آل پاکستان پرائیویٹ اسکول اینڈ کالج ایسوسی ایشن بلوچستان ءِ صدر ملک رشید کاکڑ ءَ گوشتگ کہ نگیگیں جاورحالاں ابید ہم بلوچستان ءِ تعلیمی ادارہ سیکیورٹی بابت ءَ ایسوسی ایشن ءِ بیسہ زورگ نہ بوتگ انت۔ کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ اے دگہ صوبہانی گورنر ءَ اسکولانی سیکیورٹی ءِ گہتری ءِ واستہ فنڈ دئیگ ءَ ہوار اسکول انتظامیہ ءَ سلاہ ءِ لائسنس ہم داتگ انت۔ صوبہ بلوچستان ءِ اسکولانی انتظامیہ ڈالچار کنگ بوگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ تعلیمی ادارہاں سیکیورٹی دئیگ سرکار ءِ ذمہ واری انت۔ تربت بازار ءَ ٹریفک ءِ جام بوگ ہمک روچے گپے جوڑ بوتگ۔ تربت بازار ءَ ٹریفک جام بوگ ءِ سبب ءَ مہلوک اڑ ءُ جنجالانی آماچ انت۔ دکانانی دیما گاڑیانی پارک کنگ ءُ پرشتگیں دگ ءِ سرا مہلوک وتی گاڑیاں داریت، چرشی ءَ ٹریفک جام بیت۔ ٹریفک ءِ جام بوگ ءِ سبب ءَ نادراہ ہسپتال ءَ سر بوگ ءَ جنجال انت ءُ نودربر اسکول ءُ کالج ءَ پہ وہد سر بوت نہ کناں۔ دومی نیمگ ءَ شہر ءِ بیپار ہم اثرمند بوگ ءَ انت۔